اسان هتي ڌرڻي تي آيا آهيون، اسان جي وونٽ تي هنن ڌاڙو هڻيو آهي، اسان کي زرداري ليگ حڪومت نامنظور آهي. السلام عليڪم آج پوري سنڌ ڀر ۾ 8 فيبروري بليڪ ڊي منايا جا رها هي پير صاحب پگارو ارباب رحيم اور تمام گرينڊ ڊيموڪريٽڪ الائنس جماعت ڪي طرف سي منايا جا رها هي تو آئيي هم ديکتي هين جس طرح سانگهڙ ۾ هزارون ڪي تعداد ۾ جو عورتين وهان پهنچي هين اور ان عورتون ڪا جوش اور جذبه هم ديکتي هين تو آئيي ويڊيو ۾ آگي بڙهني سي پهلي ابهي تڪ آپ ني هماري يوٽيوب چينل ڪو سبسڪرائب نهين ڪيا هي تو چينل ڪو سبسڪرائب ڪرنا ساتھ گهنٽي والي بٽن ڪو پريس ڪرنا تاڪي اسي قسم ڪي هر نئي آني والي ويڊيو ڪا نوٽيفڪيشن سب سي پهلي آپ تڪ پهنچ سڪي اب هم چلتي هين اپني ويڊيو ڪي طرف. سانگهڙ کان آيا آهيون، اسان هتي ڌرڻي تي آيا آهيون، اسان جي وونٽ تي هنن ڌاڙو هڻيو آهي، اسان کي زرداري ليگ حڪومت نامنظور آهي، 15 سال هنن سنڌ جو رت چوسيو آهي، 15 سال هاڻ ته سنڌ روئي پئي ڦٿڪي پئي، سنڌ کي بچائڻ وارو پاڳارو اٿيو آهي، انشاء الله تعاليٰ هاڻ سنڌ بچندي، جيسين تائين پاڳارو چوندو اسان ويٺا هونداسين. گهڻن ماڻهن جي قيادت ۾ آيا آهيو؟ اسان پنهنجي قيادت ۾ آيا آهيون، کوڙ آيا آهيون، گهڻيون عورتون آهن؟ اسان هزار عورتون آيون آهن، اسان گڏ آيا آهيون سڀ انشاء. ڇا تي آيا آهيو؟ هتي گهڻا ڏينهن رهندؤ؟ هڪڙي قيادت اها نه چوي ٿي ته هتي چار پنج ڏينهن توهان کي ڌرڻي تي روڊ تي رهڻو ڀلي مهينو چوندا آهن اسان مهينو به ويٺا آهيون بس اسان زرداري ليگ حڪومت اسان کي ڇا هتي روڊ تي ڇا کڻي آيا آهيو ساڻ؟ بس جيڪو الله ڏيندو ڇا کائيندا اسان کي نه ڪو اڃ آهي نه ڪو بک آهي اسان جو روزي وارو اسان کي سڀ ڪجهه ڏئي ڇڏيو آهي. ڪرپٽ حڪومت اسان تي مسلط ڪئي ٿي وڃي ڇو بابا اسان به ته هن سنڌ ۾ رهڻ وارا آهيون جيڪو زرداري جو يار آ سو غدار آ غدار آ اڄ اسان زرداري کي اهو ئي پيغام ڏيڻ ٿا چاهيون ته سورهيه بادشاهه اهو ساڳو ئي آيو اٿئي اهو ئي حر جاڳيا اٿئي اهو ئي اسان جو جذبو آهي اهو ئي اسان جو مقصد آهي گو زرداري گو گو زرداري گو ظالم دور حڪومت نامنظور ڪوڙا ٺپا نامنظور مڪا تيرا شو زرداري گو زرداري گو زرداري السلام عليڪم هم يهان جي ڊي اي ڪي طرف سي آئي هين پرامن ڌرني ڪي ليي هم يهان پر اس ليي آئي هين ڪي هماري حقون پر ڌاڙا ڊالا گيا هي هماري ووٽ پر ڌاڙا ڊالا گيا هي جي جو اليڪشن ڪرپٽ ڪي گئي هي يي همي نامنظور هي سنڌ حڪومت همي نامنظور هي زرداري همي نامنظور هي انهون ني هماري حق پر ڌاڙا ڊالا هي اور انهون ني جو هم مظلوم لوگون هي نا مظلوم لوگون ڪو اور مظلوم ڪر ديا هي يي جو ووٽ اليڪشن بنا ڪر نا انهون ني يي جو ڊراما ڪيا هوا هي نا يي هم آج ان ڪو دکائين گي ڪي يي جي ڊي اي ڪي ڪارڪن ڪيا هي يي حر ڪيا هي انهون ني همي ڪمزور سمجھ ڪي جو هماري اوپر يي ظلم ڪيا هي نا اس بار اليڪشن مين وو هم ان ڪو بتائين گي بتائين گي ڪي پير پاڳاري ڪي حڪم پر حر ڪيا ڪر سڪتي هي thank you.